السلام علیکم سنگتیو، دوستو، بھراوو، مترو، کیا حال ہن؟ سارے ٹھیک ہیوے، خیر خیریت نال ہیوے؟ اللہ کرے تساں سارے ٹھیک ہی رہو، خوش رہو، آباد رہو۔ اڄ میں تھوڑا پریشان ہاں، میݙے حق وچ دعا کرے۔ میں اڄ ترے چار جہیں تے اپلائی کیتی ٻیٹھاں، تے تساں سارے میݙے حق وچ اے دعا کرو کہ اللہ میکوں کامیاب کرے۔ میں اپلائی کیتی ٻیٹھاں، میݙی کنی نہ کنی نوکری لڳ ونڄے۔ اڳے بے روزگار ہیں تے چھوٹا موٹا کم کار کیتی رکھدے ہیں۔ دعا کریسو تساں سارے، خصوصی دعا کریسو بھئی نوکری کنی نہ کنی۔ ویسے سارے پاکستان وچ سیٹاں آندیاں، اکثر کینسل تھی ویندیاں، اکثر کوئی کیویں بھرتی تھیندے تے کوئی تھیندی ہی نہیں۔ میں تاں کافی ٹائم، 2018 توں اپلائی کرݨ لڳا، ہݨ تک بڑا ٹائم گزر ڳیا، حالیں تک کتھیں بھرتی نہیں تھی سڳی۔ جتھاں بھرتی کریندے ہیں، کوئی ٹائم بعد رزلٹ ملدا جو سیٹاں کینسل تھی ڳئین یا چپ چپاتے بندے رکھی ڳئے۔ اللہ بھلا کرے نا حکومت آلاں دا، پتہ نہیں کیجھی حکومت ہے، ہݨ یا پہلے آئی، انہاں غریباں کوں پنوا سٹے۔ سنگت، میں اڄ اپلائی کیتا ہے، تہاکوں ڳیاں، اڄ ڈاکخانے ڳیاں، تہاکوں ڈاکخانے دے وزٹ کریندے ہیں، ݙکھیندے ہیں۔ دمی نال اٹھی کے قبرستان ڳیاں، او چیک کریندے ہیں، قبراں تے پھل شل اڄ سٹے سے۔ اساں کہ انہاں کوئی دعا گھنوں، انہاں دی متاں کوئی دعا لڳ پوے۔ تے بقایا کچے کے پھردے ٹردے رہے۔ تہاکوں میں اڄ اپݨے اڳلے ولاگ چیک کرن سنگت، تساں خصوصی میݙے حق وچ دعا کرے، میݙی سپورٹ کرو، میرا چینل سبسکرائب کرو۔ سنگت، اساں آئے کھڑے اڄ قبراں تے، قبرستان اتھاں فجر سٹ ڳئے سے پھل، تے ہݨ آئے اساں قبراں ساریاں تے ولا ݙیکھݨ۔ تے چیک کرو قبرستان، کہیں دی قبر پکی تھیندی پئی۔ اینوں جیکے وادن قبراں تلوں کچیاں قبراں والیاں بݨیاں پن جیکے وادن۔ تے اے میری والدہ دی قبر ہے، سارے اپݨے رشتہ دار پن۔ او ݙیکھو، پھل سٹ ڳئے سے، کجھ اݙ ڳئے تے کجھ پئن، کتھیں کیویں۔ اے ٻال ہئی، اے فوت تھیا ساݙا ہک ہئی۔ اے اوندی قبر ہے، ایندے توں کل ڈھینگر ہٹیساں۔ تے اساں ویندے پئے سے اݙے تے، میں آکھیا چلو قبراں توں چکر لئی ونڄوں، ویندے پئے سے ڈاکخانے۔ میں اپلائی کیتا ہے، میں تہاکوں اڳے فائل ݙکھائی ہے، اپلائی کیتا ہے۔ تے ہݨ او ڈاک جمع کراوݨ ویندے پئے سے ڈاکخانے۔ تے میں آکھیا قبرستان تھی، اے ابے دا موٹر سائیکل چائی ودا، اپݨا موٹر سائیکل پنچر تھیا کھڑا ہے۔ اے موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں۔ اساں ویندے پئے ہیں ڈاکخانے تائیں۔ تے اے ڈاک پیک کیتی ودے ہیں۔ اے ڈاک ہے۔ اے ڈاکخانے ونڄ کے ہݨ جمع کریسوں۔ اے ونڄ کے اپلائی کریندے پئے ہیں۔ ساݙے حق وچ دعا کرے، اللہ کامیابی ݙیوے۔ باقی سنگت، سارے میرا چینل سبسکرائب کرو جلدی جلدی۔ سنگت، وال چیک کرو، اݙے ودن ہوا دے وچ سارے۔ تے اے قبرستان آئے کھڑے ہیں، بس نکلے ویندے، وت اݙے تے ویندے پئے ہیں۔ اگر سنگت سارے میرا چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر ہی کرو، تعاون کرو۔ دوستو، اساں اڄ ہوٹل تے آئے ٻیٹھے ہیں تے تقریباً اساں ہوٹل تے روٹی کھاوݨ اڄ 8، 9 مہینہ بعد آئے ہیں۔ واہوا ٹائم گزر ڳئے، اساں روٹی ہوٹل دی کونے کھادی۔ ویسے گھر تاں کھاندے ہاسے، اپݨی بݨا گھندے ہاسے اڳاں پچھاں تے، لیکن اساں ہوٹل تے 8 مہینے بعد۔